اے تربت ءِ سبزی منڈی انت۔ اے مچی ءَ شما گندگا ئے، ادا سبزی ءِ نیاد ارزان نہ بوتگ ءُ نہ ہی سبزی زورگا اتکگاں۔ اے مردم سبزی والا ءُ گشندہ اعظم غازی ءِ چارگ ءُ آئی ءِ مبارکباد دیگا اتکگاں۔ 25 سال من ایشانی کرا آں، بلے من نزانتا کہ اے استی گلوکارے۔ اچھا۔ ہاں۔ تو چون سرپد بوتے؟ ما سرپد بوتوں، مشی آواز ءَ یوٹیوب ما استیں سرچ کو چارے، مشی گانا را گوش داشت۔ ما وہ حیران بوتوں۔ ما وہ انو تک یوٹیوب سرچ کنگا، اشی 50,000 چہ برز اشی کمنٹس گتا۔ اے شر گلوکار نہ گتا کہ اے سبزی با کنگا، اے گلوکارے، اداکارے۔ حیران بوتوں اعظم غازی ءَ را دیت کہ مرچی ما چارے یوٹیوب ءَ چینل ءَ گانا اتکا، ما سک یبرے پریشان بوتوں کہ اعظم غازی کہ سبزی والا ایں، شر گانا جنگا ایں۔ بہرحال ما وت باز من وش لگے کہ اعظم غازی کہ میرے سبزی منڈی ءِ توکا چشی ٹیلنٹ ہست ایں۔ اور گڑا چون لگے ترا گانا؟ باز زبردست۔ ایشی آواز چہ ختم۔ تنگری ہچ گلوکار توکا ایشی آواز مان نے۔ چدو ساری ما ہم نئیتا کہ چوشیں گلوکار سنگرے ہستے، او ایم سی بی بینک ءِ پشتا نشتہ، غریب سبزی والا اے۔ او باز زیبائیں گانا یا زبردست، باز وائرل بوتا۔ او مارا سک دوست بوتا۔ اعظم غازی مئے گوں یک جگہ بوتا، غریبی کتا اور سبزی بہا کتا اور کرکٹ کتا۔ ہمیں غریبی وجہ ایشی ٹیلنٹ دیما نیتکا۔ مرچی سنگت یا باز سنگت محنت کتا، ایشی دیما برتا اور ٹیلنٹ تراشے کوشش کنا، ماشاءاللہ شادیں وڑیا اے ٹیلنٹ دیما پیدا کئے اور امید دارن کہ آئندہ اے ٹیلنٹ اور دیما کاری اور آدگہ ورنا مردم ادارہ ہستاں، اعظم غازی کو تعاون کنا اور دیما آرے کوشش کنا اے ٹیلنٹ۔ اے تنگدستیں گشندہ اعظم غازی انت، تربت چاہسر ءِ جاہمنند انت۔ 12 سال ءَ برز انت کہ جہد کنگا انت کہ سوتے ریکارڈ بکناں، بلے گریبی ءَ موہ نہ داتگ۔ تاہیر پروڈکشن ءَ اعظم ءِ واہگ سرجم کتگ۔ شیخ شداد بلوچ ءَ آئی ءَ را کمک کتگ۔ تاہیر اگہ مہ بوتیں منی ٹیلنٹ تقریباً دیما نیاتکگا۔ اور شیخ شہداد بلوچ ءِ وڑیں سپورٹ بھی کتگا۔ اور آئی اگہ بھی ہم سپورٹ مہ کتیں ما کستے دیما نیاتکگا تو۔ شیخ شہداد صاحب واقعی تئی سرا یقین کتا، اے شعر ءَ را، اے پربند ءَ را داتا، تو زانے کہ شاعر گوشاں وتی پربند ءَ را چو چکے وڑا دوست داراں۔ گڑا تو ہما شعر ءَ تئی الحق ادا کتا، آئی ءِ مارشت استا، فیلنگ استا، جذبات استا، آئی ءِ شعر ءِ تہ وتی گوشتگ۔ چہ شیخ شہداد بلوچ ءَ ما در کسانی ابھی تک ہمراہ بوتگاں اور ہر وھد ءَ دیوان ءِ توکا اے شعر جو گوشتگاں وتی ما کہ ہستے من دوست بوتگاں، پسند بوتگاں اور ما شیخ شہداد صاحب ءَ را ما گوشتگ وتی چیزے منا بدے ما گوشان نے۔ گڑا آئی ءَ من سرا یقین کتگ اور من داتے اور ما آئی ءِ سرا باز کار کت و محنت کت، آئی ءَ را شریں وڑے ادا کت۔ تاہیر پروڈکشن کہ ہستے سک باز بلوچستان ءِ توکا یک شریں نامداریں پروڈکشن تاہیر۔ اور منی کہ ہستے ریکویسٹ ایں گوں بلوچ قوم ءَ، بلوچ راج ءَ کہ تاہیر پروڈکشن ءِ وڑیں پروڈکشن ءَ کہ ہستے سپورٹ بکناں کہ آئی ءِ دیمروی ءِ واسطہ۔ اور باقی اے دگہ ہم پروڈکشن ہستاں اور آہاں ہم سپورٹ بکناں۔ منی جرنی ءِ اولا چہ من انچو کوشش کتا کہ منی شریں شوقیں چیزے بی، اگر اول سر کیت و شریں شوقیں چیزے بی بی کہ تاکہ عوام پسند بکن اور پسند کنگ عوام ءِ گیں دیما عوام با، عوام دور ہم داں، ٹھیک ہے نا؟ نو آ کہ پسند کنگ گڑا مردم دیما کے۔ اور منی تقریباً سن 2000 ءَ منی کوشش جہد بوتا۔ اور ما ہمے جہداں گوں آہاں بوتگوں، منی دستگٹی، منی کستے ما مزدوری ہوں اور منی سبزی ءِ کارے، ما اے چیزاں گوں کستے باز ہم یکے مخلص بوتگیں اور ما میوزک ءِ من سک باز شوق بوتا اور ما انشاءاللہ دیما کوشش کناں کہ چدو شرتریں چیزے بگوشاں۔ ادا مردم کہاں فیلڈنگ؟ جی ہو، ادا سک باز مردم پیداک کہ ما سن 2000 ءَ ادا سبزی بہا کنگا و ہر وہدے کستے عوام منی پیسہ را دیستا کہ اے پیسے مردم اگاں اے گانا مرچی باندا پچ کنگا ہیں، گندگا کہ اے اعظم اے سبزی والے ما اے دیستا۔ اے گانا چون جنگا؟ اور گانا اے چون جنگا ہیں؟ نو ما نزاناں کہ سبزیانی توکا سبزی مارکیٹ چوشی ٹیلنٹ چوشی ایرا اے چیر بوتا۔ جی ہو، آ چو نزانتا کہ اے گانا والا اے، او ما ہاں چو کستے محسوس نہ کتا، ایشاں گوشتا میں اے ہر وقت سبزی بہا کنگا، اے گانا ایشاں چے وقت دی جتا۔ تو ہمیں حوالہ چی ما کستے ہر وقت سبزی ما بہا کتا، منی لوگ ءَ کستے ما والد صاحب جب بیران بوتا، اے ذمہ داری منا گون بوتگا۔ اور ہمیں وجہ چی کستے ما ساری ما دیما ات نہ کتا بوتا اور شیخ شہداد بلوچ وڑی نے منا سپورٹ کو، ما کستے اے جہد را حاصل۔ تاہیر پروڈکشن چیریں ٹیلنٹاں دیما آرگ ءِ جہد ءَ انت۔ نوکیں ماہکان سوت ءَ آیاں پنچ نوجوانیں گشندہ دیما آرتگ انت۔ دو ءِ سیادی گوں کیچ ءَ، یکے ءِ سیادی گوں پنجگور ءَ، دو زالبول دوئیں گوار انت، آیانی سیادی گوں کزدار ءَ انت۔ آ موہ داتگ انت۔ تاہیر چیریں بودناکیاں سرجمیں بلوچستان ءِ ہر دمگ ءَ شوہاز کنگ ءَ انت، دنیا ءِ دیما آرگ ءَ انت۔ تاہیر پروڈکشن بلوچی ساز ءُ زیمر ءَ را جتائیں رنگ دیگ ءِ جہد ءَ انت۔ بلوچ ءِ ادارہ انت، باید انت کہ بلوچ راج تاہیر ٹیم ءِ دلبڈی ءَ بہ کنت تاکہ بلوچی ساز ءُ زیمر دیمروی بہ کنت۔ سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔